تعلیم لحاظا نظر آباد تو در انو تو بچا انچو ڈاکٹر و انچو تعلیم یافتہ کہ نظر آبادی کا در تربت ہاں میں تو اسپتال ڈاکٹر نے۔ واجہ ما ہمے گپ کنیں کہ انو نظر آباد ماشاءاللہ ڈاکٹر مچی، دگہ افسر مچی، بلے نظر بازار یا ڈاکٹری نیستی۔ ڈاکٹری نیستی۔ من ہمیشہ گوشی نا۔ یہ چی واسطہ چوشاں؟ ایشی واسطہ نظر آباد در تربت ہر کسا وشتر بی۔ بچا جنین ڈاکٹر چنچو است۔ مومن ءِ چوک نام زمری ڈاکٹر ہیں۔ غلام فاروق چوک ڈاکٹر مہناز ڈاکٹر ہیں۔ اور یہ ماشاءاللہ درست تئی قوم ءِ، یا میں قوم، میں قوم درست ہو۔ جی ہاں۔ او، میں بڑا تو نظر آباد نشتگ زندگی گوازینی آچی نہیں آدم اسپتال نہ ننداں ڈیوٹی نہ دیاں۔ بعد بیا آنا۔ من وہ ہمیشہ قربانی بھی دیاں۔ بل قربانی نہ دیاں وجہ۔ تو واجہ من گوشتگا۔ تو ہمیں گپ کتا کہ تو وانتا کہ نظر آباد اسکول کار کتا، تو نظر آباد اسکول بالچہ چ پیسر میڈل بوتا۔ آؤ۔ تو پرائمری بوتا۔ ہاں، بالکل، تو آؤ۔ ہاں، گڑا ادا نظر آباد کہ وانتا ڈاکٹر باید نظر آباد فائدہ بھی دیا ہم۔ باید ہمیشہ کہ ہم فائدہ بھی دیا، بلے شاہ یک یا نظر آباد شاہ ہر کسا تعلیم وانتا شتا تربتا وترا داشتے۔ تربتا کسے بچا انو من ترا ڈاکٹر مصطفی ہیں۔ جی ہاں۔ مصطفی یا رندی ہمیں دا بوتگا۔ ہمیں ٹریکٹری است ناک تائیں چوکا، مصطفی ڈاکٹری۔ جی ہاں۔ حبیب اللہ چوک، شعیب ڈاکٹری۔ شعیب چمے ڈاکٹر۔ چمے ڈاکٹر۔ ہاں، اور ایک استے دگہ نوکیں ڈاکٹر استا، اے جنین ڈاکٹر یا کہ زمری ڈاکٹر منی برات سے مومن چوکیں، مہنادیں غلام فاروق چوکیں بلائیں ڈاکٹر۔ انو ڈاکٹر سمی غنی پرواز چوک۔ ڈاکٹر سمی، ایشاں ڈاکٹر من محسن نزانی۔ غنی پرواز چوک۔ غنی پرواز ایشاں من نزانی۔ اے در ڈاکٹر، جنین ڈاکٹر، چار پنچ جنین ڈاکٹر، او اے دگہ منیر ڈاکٹر، مصطفی ڈاکٹر اور عبدالخالق۔ محب ہیں، ڈاکٹر محب کے پیدائش محب۔ ملا داند چوک محب، یہ ڈاکٹر، وانت نظر آباد اسپتال ڈاکٹر نہیں۔ نظر آباد اسپتال ڈاکٹر نہیں۔ ہم دا بچے اے نوشروانی کے، نوشروانی ہم گچکی کہتے ہیں، ہم ناصر یا ناصر کہتے ہیں۔ تو کا یا رندی کہتے ہیں، پتہ جاتے۔ من گوشتگا تو، یہ نہیں کہ من نہ گوشتگا۔ بلے چی گوشاں؟ ہاں، ما اودا وش نبی، بس۔ تو انتظام بابا، انتظامیہ کمزور ہیں۔ آ تمپے کسے ہما سربراہ، ڈاکٹر سربراہ، بوشک شو ہم دا گدے، اچو ہاں۔ جی ہاں۔ ہاں، وہ تو یہ تو نہ ہے یار۔ انو افسر دے۔ افسر دے۔ افسر نے وجہ۔ افسر کسے، افسر مردمہ داری۔ جی۔ ہاں، افسر ہمیں ڈاکٹر، مثلاً اے ڈی ایچ او ہمیں، شمے اسپتال ڈاکٹر شما پرچہ نہ رو منندے؟ جنین ڈاکٹر باید، ما اشکتا کہ نظر آباد پوزیشن ہم مستیں، چشینی نہیں، ڈسپنسری نہیں، مستریں آئی پوزیشن ہمیں تمپے ڈولا ہیں۔ جی ہاں، من تمپے والا ہیں۔ ہاں، تمپے ڈولا من نظر چی گوشنتی ہمیں وحدہ، شما شرط کسانی ندانے۔ آر ایچ سی۔ ہاں، آر ایس پی ہمیشہ۔ آر ایچ سی۔ آر ایس سی ہمیشہ۔ ہمیشہ بلے ڈاکٹر نے، ڈاکٹر یکی میں ناکی نگے چوکی ہستی۔ ناکی نگے چوکی ہستی، ہو جائے، ہمیشہ برچا سانگے کچے۔ اے اعظم۔ اعظم ہے۔ اعظم ہے نا؟ مصطفی ہا گوش کہ اے ہمیں چینے پوسٹ اتکگاں۔ سجاد ادا ڈی ایچ او بوتا تربت ءَ۔ جی ہاں۔ من سجاد ءَ گوشتا، ڈاکٹر صاحب، منا یہ پوسٹ بدے۔ ہاں۔ سجاد ءَ گوشت، چل یہ پوسٹ بدے۔ ما ہمیں آدم بستی کنائیں۔ ہاں۔ آدم چیز تعلیم ہی نیست۔ بچار کہتے نشت غریب کی ہم نہ کینے کے بالیچا سانگی نہ کو۔ بلے یہ ہما یہ اسپتال ءَ پوسٹ ہم جنریٹر اسٹارٹ کنگ۔ آزم پوسٹ ہم سی۔ جنریٹر اسٹارٹ کنگے؟ جی ہاں۔ ہمیشی گڑا۔ ہاں۔ ہمیشی ما وہ لگا چے پوسٹ بلے اسپتال جنریٹر ون ڈاکٹر جن سے جنریٹر چی کلانتی؟ ڈاکٹر ڈاکٹر نہیں ہو جا۔